بلوچستان کے ڈویژن مکران تا کراچی ٹرانسپورٹ کے کرایوں کو بڑھانے اور عوامی حلقوں کی شکایت پر کمشنر مکران شبیر احمد مینگل نے بروز پیر کو اجلاس طلب کر لیا، جس میں deputy commissioner catch major retired Bashir احمد بڑیچ، ڈپٹی کمشنر گوادر جمیل احمد بلوچ، ایس ایس پی کیچ بہرام خان مندوخیل، ڈی ایس پی پسنی لال جان بلوچ، سندھ اور بلوچستان بس اور ٹرانسپورٹ ایسوسی ایشن کے مرکزی صدر محمد اقبال شاہزئی، انجمن تاجران کیچ کے صدر حاجی کریم بخش، جنرل سیکرٹری غلام اعظم دشتی سمیت دیگر تمام ٹرانسپورٹ اور کوچز کے سربراہان نے شرکت کی۔ اجلاس میں حالیہ واقعہ، جس میں خاتون کو بس سے اتاری گئی تھی، اس کی مذمت کی گئی۔ یونین صدر محمد اقبال شاہزئی نے ٹرانسپورٹرز کے مسائل اور مشکلات پر اجلاس کو آگاہ کیا اور کمشنر مکران، ڈپٹی کمشنرز اور انجمن تاجران کی اپیل پر بروز سوموار سے کوچز کے کرائے میں 20 فیصد کمی اور معذوروں کو فری سروس دینے کا اعلان کیا۔ اگر حکومت کی جانب سے پیٹرولیم مصنوعات کی قیمتیں نہ بڑھائی گئیں تو تربت سے کراچی کے کرائے میں کمی کر کے 2000 روپے کی بجائے 1800 روپے ہوگی۔ اجلاس کے بعد کوچز یونین کے صدر اقبال شاہزئی اور کمشنر مکران نے بتایا۔ اچھا، مرچی باڑہ ءِ بارہ کہ واقعی مکران ڈویژن ءِ تھا ایشو چلگ ءَ انت، اما میٹنگ لوٹائینتگ ات divisional are T A, regional transport authority ءِ، ایشتا درائیں ٹرانسپورٹر آتگ انت اور یک فیصلہ چیزے جوانیں فیصلہ بوت انت اور ایشی مطابق کرایہ اما تقریباً ریشنلائز کرتگ انت، 200 روپی کم کرتگ انت، لگژری کوچ انت، ہمے وڑ آدگران ہم کرایہ کم کرتگ انت، 100، 200 تقریباً ہر یک ءِ تھا کم کرتگ انت۔ اور ایشی علاوہ مسافرانی سہولت ءِ خاطر ہم گپ بو، ڈرائیورزانی اور ہوٹلانی، ریسٹورنٹانی، ایشانی بارہ۔ مارا یکے ریلیف رسگائیں پاکستان ءِ توکا ایرانی ڈیزل، گاڑی ءِ پرائسز، بینکانی لون، بینکانی وام، قسط، آئل، ٹائر ما درو پاکستانی استعمال کنگا ایں۔ پاکستان ءِ ٹیکس پیئر کستیں سسٹم ءِ توکا ایں۔ مارا ٹیکس ءِ بھی کوئی رعایت نہیں۔ گورنمنٹ کرا مارا کوئی ہچ فیسلٹیز تنی دیگ نہ بوتا، نہ سبسڈی دیگ بوتا۔ ما درست وتی مدد ءَ وت کتگاں، وتی عوام ءِ خدمت کتا و کنن نہیں۔ چہ ما و شہر توکا بوتگیں، مشکلات بوتگاں کہ ما کراچی ءَ ڈن در اتکگیں۔ اگر مشکلات مہ بوتیں نا، ما و کراچی شہر ءَ اتیں۔ دومی سپریم کورٹ ءَ مارا یک ٹرمینلے بنائینتا، سندھ گورنمنٹ ءَ داتا، کراچی ڈسٹرکٹ گورنمنٹ ءَ، سٹی گورنمنٹ ءَ مارا ڈن ءَ کشتگی۔ ما دوبارہ شہر ءَ شت نہ کنیں کہ مئے کرا کسے سپریم کورٹ ءِ ڈیسیژن موجود ایں، کسے چیک کنگی لوٹی، گڑا بلوچستان سپریم کورٹ کسے بینچ ءَ برو چیک کی بکن۔ سپریم کورٹ ءِ آفیس ءَ ہستیں، ڈیسیژن ہستیں، او سٹی گورنمنٹ ءَ، کمشنر کراچی ءَ چیک کی بجاں، اگاں چیک کی بکن، اگاں مارا اجازت دیاں شہر ءَ روگے، پرچہ مارا ٹرمینل ءَ داتا، گڑا ما رویں۔ بلے ما اے گپ ءَ گوشیں کہ وقتی کہ پنجاب ءِ فرنٹیئر ءِ، کے پی کے ءِ، اندرون سندھ ءِ مزنیں بس کاہاں سہراب گوٹھ ءَ مہلوک ءَ ایر کناں، ہما ٹرمینل ءَ مہلوک وتی مدد ءَ وت مختلف ایریا ہاں رو۔ اور ما عوام ءَ گوشیں کہ ما کار کت نہ کتا، کسے کتی کن، ما ایر مدد کنیں، تعاون کنیں، ہر چوڑے چم چہ مدد لوٹی ما کننے، بلے ما جندی میں کت نہ کن۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں تاکہ مکران سمیت بلوچستان کی خبروں سے جڑے رہیں۔